شرمند چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو کہ ما گپ ءُ تران کنگا ایں بلوچستان ءَ، خاص طور پر مکران ءَ بے روزگاری ءِ حوالہ ءَ، تو ورناہانی مزنیں کچے بے روزگاریں، ورناہاں ہوار پولیٹیکل پارٹیز کہ استاں آ سراپا احتجاج آں۔ تو یک نیمگے ما گندیں کہ مہلوک ءِ کاروبار یک مزنیں سببے کہ استیں آ ایرانی بارڈر ءَ گوں بندوکیں، آئی ءِ توکا نہ صرف تیل ءِ کاروبار بی، بلکیں آؤد ما گندیں کہ اشیاء خورد و نوش یا اے دگہ چیز کہ استاں، کنسٹرکشن مٹیریل کہ استاں، آ ہم ایران ءَ چہ کاں۔ بلے ایران ءِ بارڈر ءِ سرا بندش جنگ تو مہلوک ءِ بے روزگاری ءِ یک مزنیں سببے جوڑ بوگا ایں۔ و دومی نیمگا وھدے کہ مکران ءِ کوسٹل بیلٹ ءِ گپ بیت تو اودا ماہیگیری ہم پمیشکا تباہ ایں، غیر قانونی ٹرالر کہ استاں کاں ٹرالنگ کناں، چرشی ءَ ماہیگیراں مزنیں کساسے ءَ نقصان بوگا ایں۔ و دومی نیمگا سرکار کہ استیں آ جابز کہ استیں کریئیٹ کت کنگا نہ ایں یا ہما جابز کہ استیں آ ٹیسٹ انٹرویو بوتگاں یا امیدوار شارٹ لسٹڈ آں، آہانی آرڈر جاری کنگ بوگا نہ۔ تو گوستگیں روچاں ما آہاں بلوچستان اسمبلی دیما احتجاج کتا، مختلفیں اضلاعانی احتجاج جاری ایں۔ تو گپ ءُ تران برجاہ ایں۔ احمد اقبال بلوچ صاحب مئے گوں ہمراہداری کنگا ایں، ویژنری گروپ ءِ چیئرمین ایں۔ تو گوستگیں روچاں ما آئی ءَ بلوچستان ءِ تر ءُ تاب کتا، تو آئی ءَ گوں گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام، وشنام بات۔ تئی باز منتوار ایں تو وت کشت ءُ مراگش ءَ ہوار ئے۔ سر، انچو کہ ما گندگا ایں کہ مکران کہ استیں، اودا کاروبار ءِ وسیلہ ماضی ءَ باز بوتا، بلے اے وھدا یک انچیں بے روزگاری ءِ لہرے اتکا، ورنانی توکا مایوسی گندگ بوگا ایں۔ انچو کہ شما گوستگیں روچا چیزے ضلع کہ استاں تر ءُ تاب کتا ءُ چیز کہ استیں چمے وت دیستگاں۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ چے بنیادی وجہ ایں کہ روزگار ءِ راہ ءُ در بند کنگ بوگا آں؟ بچا، بلوچستان جو استیں، یک وقت ءَ چہ پاکستان ءِ اے دگہ دمگ ءِ گونا آئی ءِ تجارتی ءُ کاروباری معاملہ اتکا باز نہ بوتگاں۔ اگر ما بلوچستان ءِ سرحدی علاقہانی سیمسرانی ما نام ءَ بگریں تو یک نیمگ ءَ مئی افغانستان ایں اور یک نیمگ ءَ مئی ایران ایں۔ اور اے جو مردم بلوچستان ءَ نندوکاں، سربر بلوچستان ءَ یا جال بلوچستان ءَ، اے دوئینانی بود ءُ باج زند جو استیں، یکے افغانستان ءَ چہ وابستگی ایں اور یکے ایران ءَ چہ وابستگی ایں۔ تو پاکستان ءِ نیمگ ءَ چہ چوشیں چیز، 75، 76 سال پاکستان جوڑ بوتا، چوشیں چیز ادا مخلوق ءِ واسطہ آنگو نیست ایں کہ آ وتی کاروباری معاملات آناں دیما بہ براں یا وتی زند ءَ بہتر بکناں۔ ما چاریں کہ انچو ادا بجلی جو استیں، حکومت پاکستان چہ ایران ءَ زورگ ءَ ایں، پرچا کہ حکومت پاکستان ءِ وس ءُ واک نے ادا بجلی دئیگ۔ تو ہمے وڑا مردمانی بھی وس ءُ واک نے آنگو چہ وتی روزگار کشگ ءِ۔ آئینی بھی معاملہ ہمیشیں، آ بھی انچو ایران ءَ چہ وابستہ استاں۔ اگاں پاکستان ءَ چہ بلوچستان ءَ یا مکران ءَ خصوصاً بجلی بشتیں تو آ انچیں یک درورے بوتگ ءَ مردم ءَ بیسا کتگ ءَ کہ اگر بجلی چہ پاکستان ءَ چہ آیگ ءَ تو مئی دگہ بھی معاملات پاکستان ءَ چہ بہتر بوت کناں، ملک ءَ چہ بہتر بوت کناں۔ بلے دنیگا تک پاکستان ءَ چہ نیایگ ءَ۔ ادا پیٹرول پمپ جو استاں، آ پاکستان ءَ ادا نیستاں بلوچستان ءَ۔ اور دگہ بھی انچیں چیز استاں کہ آنگو ما چاریں کہ زیادہ اثر و رسوخ آنگو نیست ایں معیشت ءِ حوالے ءَ چہ۔ مردم جو استاں بارڈرانی سرا امید داشتگ ءَ نشتگاں، مردم جو استیں ماہیگیری صنعت ءِ سرا آیانی کاروبار استیں یا مردمانی بارڈر ٹریڈنگ ءِ سرا کاروبار استیں۔ نی اے وقت ءَ اگر ما بلوچستان ءَ چاریں تو ما اگر ماہیگیر طبقہ ءَ چاریں تو ماہیگیرانی طبقہ ءِ توکا بھی یک مزنیں بے تاہیری منی ءَ چہ نہ دیریگی وقت ءَ چہ استیں، بلے انی ءَ روچ بروچ جو استیں آ گیش بوان استیں۔ یک کہ تو آیانی مطالبہ ہمیش ایں کہ ٹرالر کایاں، ٹرالنگ ادا کناں، ممنوعہ جال ادا استعمال بیتیں، آ بھی ماہیگانی نسل کشی کناں۔ پدا دومی پسنی یک مزنیں جیڑہ ئے استیں، یا استیں ہمے ڈریجنگ والا، اودے جو جیٹی استیں یا حکومت ءَ جوڑ کتا گرانٹانی سرا، آنگو استیں ریک اتکا، ریک جو استیں در نیایگ ءَ اور مخلوق جو استیں جنجال آں اور ہما وڑ تیزی ءِ سرا آ کاروبار ءَ وتی دیما برت نہ کنگ ءَ کہ ہما وقتا جیٹی بوتا، اشانا کاروبار دیما برتا۔ پدا ما گندیں کہ بلوچستان ءِ جو بارڈر ٹریڈنگ استیں، خصوصاً ڈیزل جو استیں، آئی ءَ چہ مردمانی مردمانی یک مزنیں تعداد جو استیں، آنگو چے وابستہ استیں۔ تو اے ہمشی ءَ ڈیزل ءِ ٹریڈنگ آنگو بیگیں، چا کنٹانی ءَ چے بگے تا تربت ءَ برو، سجے ہمے زمباد گاڑی ترا جاہ کایاں۔ آئی ءِ سبب ہمیشیں کہ جو ٹریڈنگ ءِ طریقہ کار ایں، جو کاروبار ءِ طریقہ کار ایں، آ یک منظم انداز ءَ ایران ءِ گوما بندات ایں۔ تو اگاں حکومت پاکستان ہمے لوٹی کہ اے کاروبار جو استیں، ایشی ءَ چہ پاکستان ءَ گیشتر فائدہ بہ بی، تو آئی ءَ دو کار کنگ لوٹی۔ یک تو کار انچو کنگ لوٹی کہ ایران ءِ گونا باقاعدہ جو استیں معاہدہ بہ کن کہ اے جو کاروبار استیں، ایشی ءَ یک قانونی شکل دیگ بہ بی اور یک آزادانہ انداز ءِ سرا بہ بی۔ اے افسرانی دستا مہ بی کہ افسر ہر چیز ءَ وتی حساب ءَ دیما بہ برا، افسرانی دست ءَ در کایگ لوٹی، یک قانونی بنگ لوٹی، قانونی حساب ءَ چہ جو استیں اے کاروبار دیما بروتیں اور ایران ءِ گونا باقاعدہ معاہدہ کنگ بہ بی اور ایشی ءَ آفیشل، ایشی ءَ یک شر ٹرمز دیگ لوٹی۔ چوش نہ ایں کہ بارڈر ءِ سرا دگہ ملک استے، آئی چہ ما کاروبار کت نہ کنیں۔ ما انڈیا ءَ چہ بھی ہم کاروبار کتا، انڈیا مزنیں پاکستان ءِ دشمن ایں، ما اودا چہ کاروبار کتا۔ ایران اور افغانستان مئی یکا، مئی گونا شانی تعلقات بہتر ایں اور خصوصاً ایران ءِ تو سک باز بہتر ایں۔ ایشی ءَ قانونی شکل دیگ بہ بیت تاکہ مردم وتی کاروبار ءَ جو استے آنگو بکناں، حکومت ءَ بھی باقاعدگی سے ٹیکس برسیت۔ ہمے وڑا جو ماہیگیرانی مسئلہ استیں، آئی ءِ سرا بھی حکومت چمشانک بداں اور توجہ گیش بکاں۔ ما گوستگیں روچا پسنی استتا، اودے جو فشریز ءِ جو ادارہ ایں، آئی ءِ مردمانا تنخواہ اشی مارا 6 ماہ چہ نہ رسگیں، رسگیں، ہمے وڑ رسگیں کہ آ مئی درداں نہ ورگیں، ما مطلب بے تاہیر ایں۔ احتجاج بیگیں آنگو، نہ پوسٹر گونا، نہ بینر گونا، کدی اے روڈ ءِ سرا نشتگاں، کدی آ روڈ ءِ سرا نشتگاں۔ انچو گوادر ءَ بھی ما دیستیں، اودا بھی احتجاج بیگیں ماہیگیرانی۔ تو ایک باز سنجیدہ مسئلہ ایں، اے مسئلہ ءَ سنجیدگی ءِ سرا زورگ لوٹی۔ باقی مئی ملک ءِ توکا ہمیشیں کہ زیادہ تر جو سنجیدہ معاملات استاں، آئی ءَ جو استیں، فوج وتی نیمگا چہ حل کنگ ءِ کوشش کن۔ تو ہمے واسطہ ما آرمی چیف ءَ چہ دست بندی کتا کہ آ اے چیز ءِ سرا چمشانک بداں، آ اے چیز ءَ بچاری کہ بابا اے مردم جو بے تاہیراں، بلکیں آئی ءَ صحیح رپورٹ نہ رسگیں، آئی ءَ جو استیں صحیح حالات ءِ معلومات نہ رسگیں اور رپورٹس جو استاں پراپر نہ رسگیں، آ صحیح اندازہ بہ رساں تو بلکیں یک فیڈرل لیول ءَ چہ یک انچیں طریقہ کارے بہ بی کہ مردمانی روزگار جو استیں ایشی ءِ توکا بہتری بیت۔ جی۔ سر، انچو کہ کیمیں گپے تو جا کہ بارڈر کہ استیں، آ کاروبار ءَ قانونی شکل دیگ بہ بی، او انچو کہ ما گندگائیں کہ اے وھدا انتظامیہ، ضلع انتظامیہ کہ استیں، او دومی نیمگا سیکورٹی ادارہ استیں، آہاں اے کاروبار وتی دستا کتا، ٹوکن سسٹم کتا، آئی پشتا باز مزنیں پیمانہ یا بھتہ یا کمیشن زورگ بی، کسانیں پیمانہ یا تیل ءِ کاروبار کنا یا دگہ چیزے ایران بارڈر ءَ یا افغانستان بارڈر بی۔ تو اودا کہ استیں یک ٹوکن سسٹمے، دراصل آ یک بھتہ سسٹمے۔ دومی نیمگا ما گندیں کہ چیزے کراسنگ پوائنٹ جوڑ کنگ بوتا، وفاقی حکومت ءَ آئی ءِ افتتاح کتگاں، گوستگیں حکومت ءَ۔ تو مند ءَ جو کہ تربت بارڈر ایں یا 250 ایران ایں، تو شما چے سرپد بے کراسنگ پوائنٹ کہ استاں، اگاں اے پچ کنگ بہ باں تو اے بے روزگاری ءِ لہر کہ استیں، ایشی توکا کمی اتکاں، وفاقی یا صوبائی حکومت ءِ چے ذمہ داری بوت کن کہ آ قانونی طریقہ ءَ آئی ءَ پچ بکن کراسنگ پوائنٹ ءَ؟ جی ہو، من چو گوشتا، اے کراسنگ پوائنٹ پچ بکن، پدا افسرانی دستا چہ اے کاروبار جو ہستے زیرگ بہ بی۔ ایشی طریقہ کار انچو بہ بی کہ درستانی واسطہ اے یک بہتر اندازے بہ بی، پرچا کہ مردمانی گوشگ اودا ہمیشیں کہ مئی حقا جو ہستیں، سرکاری مردم جنگ ءَ۔ مردمانی شکایت ہمیش انت کہ مارا جو ٹوکن سسٹم بنائینتا، ٹوکن سسٹم ترا رسی تو آئی ءَ بزو با بکن۔ ڈپٹی کمشنر ءَ جو ہستیں اکا ٹوکن ایں، فلانا اکا ٹوکن ایں، فلانا اکا ٹوکن ایں، اور ڈپٹی کمشنر صاحب جو ہستیں اے ٹوکن آنا چے کن؟ ڈپٹی کمشنر ءِ کار وا ڈیزل ءِ کاروبار وا کنگ نہیں۔ بالکل۔ پرچا آئی ءِ فنڈ ہستیں، پرچا وتی دستا اے چیز داشتا آئی ءَ، اور اے بدنامی ءِ سبب بنگ ءَ۔ تو باید ہمیش انت کہ ایشی ءِ توکا یک انچیں ٹرانسپیرنٹ طریقہ کارے بہ بی کہ آ ٹرانسپیرنٹ طریقہ کار ءَ چہ مردمانی مدد بہ بی، مردمانی واسطہ مشکلات حل بہ باں، نہ کہ سرکاری مردم جو استاں یا دگہ لا انفورسمنٹ ایجنسی استاں، آئینی بابت ءَ ما باز انچو اشکنیں کہ کوسٹ گارڈ استیں، آ وتی بھتہ ءَ گری اور دگہ ادارہ استاں، آ وتی بھتہ ءَ گراں۔ تو ایشی سرا باقاعدہ جو ہستیں کور کمانڈر بلوچستان ایکشن بزوری، آئی جی ایف سی ایکشن بزوری کہ بابا اے مخلوق جو ہستیں، اے اگا اے دروگ آں تو ایشی حقیقت دیما بیتیں، اگر اے راست آں تو اے کار دارگ بہ بی۔ پرچا کہ اے وڑ جو ہستیں، ہر مردم وتی جیب ءِ توکا وتی زر ءَ مان کنگ ءَ، تو عوام تو بے تاہیر ایں، اور عوام ءِ بے تاہیری وجہ چہ امن و امان ءِ مسئلہ ایں۔ امن و امان ءِ مسئلہ ہمیش ایں کہ آنگو چیز جو ہستاں بہتر نہ باں۔ مطلب درا چیز ہستاں، ارباں کھرباں روپئی ءِ ادا جو ہستیں روڈ جوڑاں، پورٹ جوڑاں، ایئرپورٹ جوڑاں، بلے مردم جو ہستیں ادا نیستاں۔ یعنی دگہ مخلوق آنگو، اے خصوصاً من مکران ءِ گپا کناں یا من کل بلوچستان ءِ گپا کناں، دگہ مردم جو ہستیں انی فوری طور پر آنگو انے چیزے چ نہ کن۔ نی مردم ہستا نیستا، ہما کوانیں جامنندہ ہما گو نشتگا، آئینی واسطہ بہتر پالیسی بہ بی، آئینی واسطہ بہتر کار بہ بی۔ اور ما تی پروگرام ءِ حوالے ءَ گپا گوشاں، اے مزنیں کار نہ ایں، اے باز گونڈیں کار ایں۔ اے صرف جو طریقہ کار ایں، جو مینجمنٹ ایں، یا مینجمنٹ صحیح نہیں۔ تو مینجمنٹ ءَ جو ہستے نا، صحیح کنگ ءِ ضرورت ہستے، مینجمنٹ صحیح بی، گڑا جو ہستے اے معاملہ دیما رہو۔ اور سیاسی جو مردم ہستاں، علاقہ ءِ معتبر ءَ، مستر ءَ، ہمائنا جو ہستے، وتی گوما جو ہستے اے پالیسیز آنی توکا اور بکن۔ اور ہما جو دمگ جو ہستاں، پوائنٹ ہستے تاں بارڈر ءِ سرا، آ بحال بیگ لوٹاں، تاکہ کاروباری عملے بہ بی۔ اگاں اے کاروباری عمل نہ بی تو حکومت پاکستان فیڈرل لیول ءِ سرا پورا بلوچستان ءَ پیٹرول پمپ بجاں، ٹھیک ہے۔ پی ایس او ءِ پیٹرول پمپ بجاں، اور دگہ جو ہستیں آنگو روزگار، مردمانی روزگار ءِ واسطہ، نوجوانی روزگار ءِ واسطہ دگہ انچیں اسباب جوڑ بکن۔ گڑا بلے بارڈر بند بہ بی، گڑا بلے سختی بہ بی، تو مسئلہ نہیں۔ نی ادا تو مردم ءِ لاپ ءِ مسئلہ ایں۔ صحیح۔ نی ہمے لاپ ءِ مسئلہ ءِ توکا لہتے اسمگلر جو ہستاں سرگرم آں، لہتے منشیات فروش سرگرم آں، لہتے دگہ سرکاری مردم سرگرم آں، تو اے یک مزنیں جو ہستیں مصیبت ہستے علاقہ ءِ واسطہ۔ جی۔ سر، انچو کہ مس مینجمنٹ بالکل مزنیں پیمانہ چرشی وجہ حالات خرابی نیمگا روگا، بلے ما گندگائیں کہ غیر قانونی ٹرالنگ یا ادا بھی ورنا کاروبار ملوث آں، آ بھی باز مایوس آں، پرچا کہ ماہیگ تیاب تباہ ایں و دومی نیمگا بارڈر بندش۔ تو شما چے سرپد بے کہ چونکہ سرکاری جابز کہ ہستاں آ نہ بوگ ءِ برابر آں، ہما آرڈر جابز کہ ہست انٹرویو مردماں کلیئر کتگاں، محکمہ ایجوکیشن عام سراپا احتجاج آنی آرڈر جاری کنگ بوگا نا۔ تو بنیادی طورا اگاں ہمے وڑا ورنا بے روزگار بہ باں، مایوسی نیمگا برواں، تو شما چے سرپد بے ایشی اثرات چے باں، خاص طور پر ریاست واسطہ چے خطرات پیدا بی؟ ریاست ءِ واسطہ اگر ریاست روزگار نہ دا، مردم ریاست ءِ خلاف بیاں۔ بالکل۔ نی ریاست ءِ ایشت کو چارگ ہمیشہ کہ ریاست ءِ قصور ہستیں یا چیزے کارندہانی قصور ہستیں یا حکومت بلوچستان ءِ کمزوری ہیں یا جو ہستیں مقامی انتظامیہ ءِ کمزوری ہیں، چارگ لوٹاں کہ بابا کمزوری کئی گے، پرچا نوجوان بے تاہیر ہیں، پرچا نوجوان جو ہستیں آ وتی کاروبار ءِ حوالے چہ فکرمند ہیں، آ وتی لاپ ءِ شوہاز ءَ فکرمند ہیں، اے تو ریاست ءِ ذمہ داری ہستے۔ انی ما اگاں اے بچاریں بلوچستان ءَ ہمکا ٹیکس کلیکشن بیتیں، آ ٹیکس کلیکشن بلوچ، آ وزیر اعظم، وزیر اعلی سیکورٹی گارڈانی واسطہ اے ٹیکس کلیکشن نہ بی۔ اے نہیں کہ آئی ءَ 100 100 گاڑی گونے روگ ءَ یا دعوت کنیں، اے ٹیکس کلیکشن اے ود ایشانی واسطہ نہ، اے ٹیکس کلیکشن جو ہستے عوام ءِ واسطہ ہیں۔ عوام جو ہستیں، آئی ءَ جو ہستیں وتی سکون اور وتی آرام چارگی۔ ما تو ادا ہمیں گندیں کہ یک مردمے چاہے پیراشوٹر بہ بی یا مقامی سیاستدان بہ بی، بس حکومت ءَ کہ ارب پتی ہیں، کھرب پتی ہیں، وتی بنگلہ، وتی جائیداد، وتی گاڑی، وتارا خبر نہیں کجا چہ کجا برا سر کنا۔ اور عوام جو ہستے ہما درتا پچ لگت مالیں، آئی واسطہ کس سوچ نہ کن۔ آ ہمیں مردمانی دفترانا، مردمانی گسے دنا جو ہستے نشتگاں کہ مارا صاحب انی کوئی گپے بوشی، صاحب مارا چیزے بدان، ما جو ہستے چیزے وتی لاپے شوہازا بروئی۔ تو اے گپ جو ہستاں، اے باز یا سیریس معاملہ آں، باز سنجیدہ معاملہ آں۔ ریاست ءِ وجود ءِ واسطہ بھی سیریس آں، سنجیدگی ءِ ضرورت ایں۔ ایشی توکا حکومت بلوچستان، ہر وڑیں حکومت ہستیں، آ بہرحال کوشش بکاں کہ وتی رول ءَ پلے بکاں۔ انی ما ہمے دیستا کہ گوستگیں روچانی سی ایم بلوچستان، بلوچستان ءِ وزیر اعلی آ کم سے کم 2، 3، 4 روچ تربت ءَ بنندی، 2، 3، 4 گوادر ءَ بنندی، چاگی ءَ بنندی، آواران ءَ بنندی، دگہ جاگہ ءَ بنندی، عوامی جرگہ بکاں، مردمانی ہبران ہوش بکاں، کلی کچہری بکاں، سی ایم وت بنندی انگو بکاں۔ تو جاگہے رو ہنچو بس گھنٹیانی واسطہ رو، گھنٹیانی واسطہ پدا گوں چہ یل دئیاں کوئٹہ آئیگی۔ تو مردمانی گونا تو کنیکشن ہی نہیں نا۔ مردمانی گونا کنیکشن لازمی بیگ لوٹی۔ ہما وقتا مردمانی گونا کنیکشن ریاست ءِ مزنیں مردمانی نبی، حکومت ءِ مزنیں مردمانی نبی، تو مردمانی تہ ہمیں بے تاہیری کہتے۔ جی۔ ٹھیک ہے، باز باز منت وار سر، تو وت کشت مراگش ہوار بوتے مڑا در چاروکاں، چونکہ مئے وھد باز بوت تو احمد اقبال بلوچ صاحب گپ تران کنگا۔ امید آنکا مراگش وھد پاس ہلاس بوت، منا الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ ءَ۔